باسط؟ جی ہاں۔ چی حال ہے؟ شکر ہے، الحمدللہ۔ باسط یار، شکر چون دے گئے؟ شکر 90 روپے کلو ہے۔ 90 روپے کلو ہے؟ 30 روپے پارسل کر لو۔ جی۔ دانا؟ دان؟ ہاں۔ 100 روپے کلو ہے۔ 100 روپے کلو ہے؟ ہاں۔ بڑا نیم کلو دان بدے گو۔ جی۔ باقی چماٹا چون دے گئے؟ چماٹا 400 روپے کلو ہے۔ 400 روپے کلو ہے؟ ہاں۔ دو دانگ ءَ مان کنگ تو کا نا؟ صحیح۔ صحیح؟ پارسل۔ جی۔ ہر چیز ادا گرانی نوں، مالوک وت حیرانی نوں، ہدا بدے تنگ دستا، کسے نہ ہے جست پرسا، مانگا یکدم سر گوستا، غریبانی دل سستا۔ وقار بھائی، درستانا یکے تیلی مان کنا؟ او یکے تیلی مان کا، بلے تیلی ہپ بکانا، بلے باز ظاہر کر۔ ہاں۔ ہاں، وقار بھائی۔ ہاں، چچو بیتا؟ 750 روپے۔ 750 روپیہ؟ جی۔ گڑا ما وا کار ہیں شمئے واسطہ نا۔ بے شک۔ ما کار کن، تنخواہ کار شمارا دے، بیکری والا، دکان والا، شیر والا، ترا دے نا۔ گڑا ای ما لکھ کے چچو بیتا نا۔ صحیح۔ صحیح ہے۔ راشن رواں دکانا ما بدے گوشی تو وامانا، وام تئی سر گوستا، وام تئی سر گوستا، غریبانی دل سستا، آرت روگن بندوبستا۔